من بعد ما زرنا مدينة كوالالمبور الجميلة، اتجهنا لثالث أكبر جزيرة في العالم وأكبر جزيرة في آسيا، اللي فيها 743,330 كيلومتر. هذه الجزيرة مقسمة على جوج، الشمال ديالها تابع لماليزيا والجنوب ديالها تابع لأندونيسيا. مغربي مغربي بان ما تعرفش الموت قالك مغربي. كما شفتوا في الفلوق اللي قبل من هذا، بدينا بزيارة العاصمة ديال إقليم صباح اللي سميتها كوتا كينابالو، اللي تابعة لماليزيا، وكنا شفنا فيها أجمل غروب شمس في ماليزيا. من بعد كوتا كينابالو كان خصنا نوضو بكري باش ناخدو فول واحد آخر ونمشيو للشمال الشرقي ديال الجزيرة. وبالضبط مدينة كينابانتانغا اللي فيها أكبر نهر في ماليزيا، واللي الطول ديالو 560 كيلومتر، ودايرين به غابات شاسعة. المناخ في هذه المنطقة استوائي، كيخلي بزاف ديال الحيوانات يعيشوا تما. الحب ديالنا للطبيعة والاستطلاع غيخلينا نمشيو نعيشوا واحد المغامرة اللي فريدة من نوعها في أعماق غابة كينابانتانغا، اللي غنحاولوا فيها نكتشفوا الطبيعة المتميزة ديال المنطقة وكذلك الحيوانات اللي عايشة فيها. First of all, I want to say welcome to Borneo Natural Suka Village Resort. My name is Kai and this is my friend Wana. So your activity will be start at 3:30 p.m. which is your tea break. Then we have coffee and tea, you can sip by yourself. So after that your activity will be start at 4 p.m. which is your afternoon brews. Be careful with your belonging because here we have long tail macaque. They are very smart monkey. They also know how to open your zip bag. So if you see them, please don't make eye contact and show your teeth because they will attack you. Please, you can go directly to the reception and make a check-in. Okay. And we will show you the room. Thank you and have a nice day. And احنا وصلنا. ني بويقة مزيانة 5-5. بو كان اللي ملي شفنا الطبيعه ما كناش بو الصراحه. دابا صاحبنا اللي وصلنا في الكار قالنا ساعه ونص حالك، ساعه ونص ثبتنا تبعات مزيان. انا طلعنا ضربنا ثلاثيه نظيفه ثلاثه السوايع. واخويا اخويا واش انت يدينا لين مولا يعقوب النهايه كلها جانجل كلها طبيعه فهمتي مزيان. سمعتوا صاحبنا قالت لنا البروغرام كله بالانجلي، مدولا سجلت امو كامل، عطاونا واحد المناظره ما عرفت شنو هي واش فهمتها ولا ما عرفتش كويسات صغيره عيبوا علينا غير مناظره ما كاينش شي اتاي ولا شي. وهو الريف غوال هايا شتوه، هذا هو اللي غادي نمشيو فيه كامل ان شاء الله. غنلقاو فيه الحيوانات لي غا حيوانات في الجل كاين زوين نخرجو واحد الساعة هاد المكان نديرو واحد الهايكين في لاجان. خيسك شتا هنايا الجو بشكل فهمتي مخربق، تقدر طيح الشتا في أي لحظة، يعني كون على القص باقا طيح. مزاغ تا حيتي مزيان نعاس مزيان عطا الما باندا شو ما داير لا اليمين لا شمال لا قخ مشا تا أنا نعس الحقيقة طافت هاديك كاع. يالله حنا غادي نخليكم معانا نتونيو ونعطيوها باندا. اوكي جايز يلا تو سي يو ان ذا ريفر.
And always bring your shoes inside, yeah? Yeah, don't say. We can just here. You need to bring your shoes inside. To bring inside. The monkey will steal it. The monkey came here. That's cool. Always put your hands inside the boat, especially when there is a good sighting. There will be quite a lot of boats. Yeah, we don't want your fingers to be snapped with other boats. You might lose some of your fingers. Yeah. So yeah, always put your hands inside the boat. This is Kinabatangan River, 560 kilometer. The length of the river, it have over 200 villages. Let's carry on. Hopefully, we'll see something good. And here we are for the next adventure. Exactly, it's not the camera, yeah. Atenção câmera, mas eu quero conseguir girar direito. Agora vamos fazer a geleira. I want to know is that a river. River, as pessoas querem que ele confie em todo. Ué, que ele faz a gente que ele já tem que ir em x para esse lado. Ah, então, joga tudo. Ué, tem que ser desse celular. Good. Let's go, guys. That is the morph of the silverleaf monkey, right on top. It's orange in color. Normally it will be silvery color, but this one is orange in color, right on top of that tree. Yeah, that's the morph. Thank you.
9 malam. Jam 8. Okay. Dinner will be served at 7, and for those who want to go for a night walk, it will be 8 o'clock. Yeah, after dinner. So what you need to wear is long trousers, long sleeves, and apply insect repellent if you have insect repellent, because there will be quite a lot of mosquitoes. Yeah, less leeches but a lot of mosquitoes. Yeah, all right. Rice, and this is chicken. Yeah. Chicken with oyster sauce. Yeah, this is the. Yeah. And we have fish with coconut milk. Yeah. And we have eggplant with sambal. And this is potatoes. Yeah. Yeah. Thank you so much. I am excited. I'm excited. عشان ما سبعنيش اما زاد زيد في الثاني والثالث زاد تعطي ابانا اخويا لا جانجل كتجيب جوع جانجل كتولي انت متوحش جانجل دابا ناكلو كاين فيها لا ضحك لا لعب يلاه عطيها باندا يعطيها باندا هذيك مسكينه اللي واقفه اللي بغات تدي الماكله قلت لها قالت لي علمني شي العربيه قلت لها واخا نعلمك العربيه نعلمها العربيه يلاه العربيه وزيت دابا بدا يضحكوا علينا الناس انتوا جوج ديف ميكا باش نمشيو لغوندوني انتوا عندي قال لا تقلب على 49 ما كايناش ما كايناش 49 انتوا هذا هو الشيء ديال كلشي ضرب لي بوط ولا ضرب لي يلاه مشي سو اف يو وانت تو تيك بيكتشر يو تيك اف يو فينيش جاست موف ليتل بيت جيف تشانس يور فريند يا اند امبورتانت If something happens when we inside the jungle, don't panic, yeah, everyone? Just follow my KZ. If I say run, run, but don't run like that, yeah? Just run, follow my behind. Yeah? So, and the last, just control your voice, because we try to control your voice. And enjoy for you. Thank you. Terima kasih. Come here. There is something come. Here. No problem. Nice. Tidak masalah. Bagus. Okay, please. I don't want to die. البنت قصها شي حاجة عضاتها وتخلعات صابها هذه تموت وأنا مع رايان ها هو مورايا تيوريني اللعيبات وين from the elephant the last night when elephant yeah the last night you feel like you're eating the grass already انا كان الاليفنت هنا قال لي سي رايان انا كان الاليفنت هنا هرس شجره تمايا وهرس اللعب هير المهم احنا مازالين غاديين اللهم تعالى يسهل علينا في الغابه هذه انا تبعي رايان تيبين لي داك الشيء طقطق طقطق يلا خوتي ديك البنت الحمد لله ما تموتش خاطتها اللعيبه ما تموتش يلا نشوف من دابا شويه Welcome back, yeah, everyone. I hope everyone tonight is enjoy. We doing the night walk, yeah. Okay. See you tomorrow morning, guys. Thank you. Okay, thank you so much. Thank you. Sama sama. Good night, everyone. Thank you so much, guys. Thank you. Thank you so much. You are. We did it, guys. Thank you, guys. Yearly, the Tars here. Thank you so much. And here we are, guys. ذات الحمقى شتو الطيور اللي وريتكم داكشي مهبل هادشي راه درنا غير ساعه ديال المكان وقيله 45 دقيقه ماشي بزاف ولكن فريمون افونتور واعر علاش في الليل هذوك اللي لقيه هذا كما تقولوا واعرين كان كنت حدا رايان انا واعر تبقى عليا هاك خرج انا بالضحك واحد الزق قرصوه الموسيك ماشي قرصوني تلاوني
عاتي ما يمكنش تحل التكليل بالموس. عرفتي حمقوه. شفت واحد الكبوت شويه. المهم. خفيف. ماشي قتلوه. عطاه واش عطاني واخا داير ديك البرودوي وكذا. ما كاين لا برودوي. كلاوه. كلاوني. وي كنتي بان فاف تلعب الفاعل الكبوت المزيان. ورينا اكسبيريونس واعره صراحه. اكسبيريونس يا سلام سلام. كتلقى الطبعه ديال الفيل تتقول انت خرج فيا الفيل دابا. الفيل راه بغيتكم الطبعه راه شفتوه الطبعه ديال الفيل. داكشي مهبل. فريمون واعر حتى الجروب كان واعر. غدا ان شاء الله تحضروا معنا لواحد سان رايز غيكون جو بونس غيكون شي حاجه هاربه. يكون هاربه. يلا ادوما تصبحوا على خير. سي يو جايز حتى الغدا ان شاء الله. يلا تشاو تشاو. Look at this view, guys. What? نمشي نعمر الطبس انا مزيان نعطيها باندا باندا مزيانه مزيان راه ساهله ها ماشيهاش الراس ماهاش الراس هانتوما هانتو هجموا على البلاص ايوا شتو بقينا تنصور وصدقنا يا فانا شيف صافي تهلا خليونا ناكل خليونا ناكل يعطيكم السلام هاهي والو الخبز نادا خبز كاين غير روج تهلا And here we are again, guys! احنا غادي للبوت شو خلينا النهار التالي خصني نطلع شي حاجة مهبلة نشد شي حاجة حمايقة ما يمكنش بلشي راه شنو نقول لكم على استعداد يلا guys ها هما يا اسماعيل good morning how are you morning, doing today? I'm good good yeah. Great. Hey, good morning. How are you doing? Good. Good? Yeah. Great. It's you. It's you. And here is you. And it's you. It's so Yan? Okay. How are you going now? Nice to meet you, yeah.
Thank you guys for leaving. Bye bye. Yes. Thank you so much. ماشيين وما ساخين شو اللي ما ساخين بالله ربع الصراحة بغير مو ديك الشيوة دنويك دنوي و دنوي تخواجون ما سخيناش ما كناش متوقعين هاتشي يا كزمان مهم أنا ما نكتبش عليكم داك الشي اللي خديت هاد في التريب شي حاجة اكسترا مش اكسترا شي حاجة عارفة بزاف ويان ساو ساو ويان ما الحمد لله كان داك الشي واعر مهم باش نقول لكم فين جات فين جات حمزة هادي اللي جات في الليل ديال الصباح حدا سميتو كوتاكينا بالو كوتاكينا بالو سانداكان اكزاكتومو سميتو ريفر ديال كانابانداغان المهم تما شوف بحال كانابانداغان كوم بحال الشكل ديال كانابانداغان المهم ايه كنت سميتها عملت تسكريبسيون زيد عليها الثمن الثمن اللي باش جينا لهنا باش درنا هذا السيجو هادشي كامل طاح بواحد الثمن بالاورا يقول لكم بالاورا داكشي ثمن فريمون زوين شحال؟ طاحت ب 100 اورو لواحد يعني 200 اورو لبجوجنا فيها الباسه ثلاث ايام فيها الباسه وفيها الماكله وفيها الدور بالباطو الليل اكسبيريونس مهووسه الليل تضرب ديك الفشفاشه عليك باش تحيد الناموس اللي بغاها معنا ديستيناسيون جديده حنا غاديين لهدا حنا غاديين دابا حنا غاديين دابا داب داكشي مهووس يلاه تهلاو